السلام علیکم گلیں راج، مرچی ما شمارا وش اتک کنیں کوئٹہ ءِ رنگینیں موسما گوں، اور اے جاگہ نام ایں سونا خان۔ اور ما ادا اتکگیں بورنگ ءِ سامان زورگا۔ ہر چیزا مہنگا اتکا، انو اے پیپانی زورگا ما اتکگیں بورنگ ءِ، اے 3 لاکھ روپیہ گا، یک پیپے لکھ روپیہ۔ اب بور بے نہیں، بور ءِ تقریباً من جست نہ کتا، بلے ما گشاں 20 لاکھ بی۔ اور اے مقصد اشا کہ مردم گوشاں بھئی ہر چیز بڑھتا، ہر چیز مہنگا ایں۔ مئے مقصد اشا کہ بورے سامان بھی بڑھتا۔ اور پیسرا ہمیں بور بوتا مردماں 300 فٹ جتا، بلکہ دو، سوری، فٹ 300 جتا، 400 جتا۔ بلے انچو کہ سامان بڑھتگاں، نوں ہزاراں ہم پٹی جنگ نہ بی۔ اور اے جاگہ نام ایں سونا خان۔ سونا خان یعنی جاگہ بلوچستان ایں، بلے سونا خان ہما وقتی پرانے نام ایں، کوئٹہ ایں۔ اور مرچی کے موسم و مرچی میں برا ہو۔ وتی دیوانہ عبداللہ سربازی ہمارا عادت میسج جاگہ سونا خان۔ اور ادا بھئی بورنگ ءِ سامان شمارا رسیت، دست کپی، ہر چوڑیں سامان شمارا رسی، پائپ اور چے بگوشاں، درستیں سامان، انجن، آ گوں بچارے پیپاں۔ ببخش، ما دور شت نہ کناں۔ مزنیں مزنیں پیپ۔ سوبی صادق نور چہ دازن ءَ من فون کو، گوشی مارا گٹر لائن ضرورت ایں، مارا پیپ ضرورت ایں۔ صادق نور، ادا یک پیپی قیمت لکھ روپیہ ایں۔ منی تئی کارے نہیں۔ ایشی واسطہ گورنمنٹ ملوث بہ بی بایدیں اور قومی بداری شیا۔ اور کوئٹہ موسم مرچی زبردست ایں۔ کسانیں انفارمیشن یا گوں شمارا شیئر کت۔ منا گوں سونا خان اجازت بدیے۔ اللہ ءِ میارے۔